اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو اوهين ڏسي رهيا مهراڻ ٽي وي نيوز سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. پشاور ۾ ايف سي هيڊ ڪوارٽر تي هڪ ئي وقت ٽي آپگهاتي حملا، ايف سي جا ٽي اهلڪار شهيد، ٽي اهلڪار ۽ ست شهري زخمي، نوجوانن جي جوابي ڪارروائي ۾ ٽئي آپگهاتي بمبار موقعي تي ئي مارجي ويا، سيڪيورٽي ذريعن جو چوڻ آهي ته مارجي ويل ٽنهي دهشتگردن جي سڃاڻپ ٿي وئي آهي. ٽئي دهشتگرد افغاني هئا، سيڪيورٽي ادارن ڌماڪي جي شروعات رپورٽ تيار ڪري ورتي آهي، ڌماڪو ان وقت ٿيو جڏهن ايف سي هيڊ ڪوارٽر ۾ parade جاري هئي، سي سي پي او پشاور جو چوڻ آهي ته ٽئي آپگهاتي بمبار پيادل آيا هئا، هڪ آپگهاتي بمبار ايف سي هيڊ ڪوارٽر جي مک گيٽ وٽ پاڻ کي ڌماڪي سان اڏايو، ٻه بمبار ايف سي هيڊ ڪوارٽر ۾ داخل ٿيا. جيڪي جوانن جي فائرنگ ۾ مارجي ويا، حملي وقت فيڊرل ڪانسٽيبلري جا 450 اهلڪار هيڊ ڪوارٽر ۾ موجود هئا. صدر ۽ وزيراعظم پاران پشاور ۾ ايف سي هيڊ ڪوارٽر تي حملي جي مذمت، صدر آصف علي زرداري چيو آهي ته حملو غير ملڪي پٺڀرائي ۾ سرگرم خارجي دهشتگردن جي بزدلاڻي ڪارروائي آهي، ملڪ مان خارجي دهشتگردن جو خاتمو پهرين ترجيح آهي، وزيراعظم شهباز شريف چيو آهي ته ملڪي سالميت تي حملو ڪندڙ دهشتگردن جي ناپاڪ ارادن کي مٽي ۾ ملايو ويندو، حڪومت دهشتگردن جي مڪمل خاتمي لاء پرعزم آهي. پاڪستان پاران ڀارت جي دفاع واري وزير جي چڙ ڏياريندڙ بيان جي مذمت، پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته راج ناٿ سنگهه جو بيان خطرناڪ ذهنيت جي عڪاسي ڪري ٿو، ڀارتي قيادت چڙ ڏياريندڙ بيانن کان پاسو ڪري. پرڏيهي کاتي جي ترجمان وڌيڪ چيو آهي ته پاڪستان سمورن تڪرارن جو پرامن حل چاهي ٿو، پاڪستان پنهنجي خودمختياري جي دفاع لاء پرعزم آهي. پنجاب ۽ ڪي پي ڪي جي 13 خالي سيٽن تي ننڍي چونڊ ۾ نواز ليگ ميدان ماري ورتو، ننڍي چونڊ ۾ قومي اسيمبلي جي سمورين 6 ۽ صوبائي اسيمبلي جي 7 مان 6 سيٽن تي نواز ليگ اميدوار ڪامياب ٿي ويا. اين اي 18 تي عمر ايوب جي خالي ٿيل سيٽ تي سندس گهرواري شهرناز ڪامياب نه ٿي سگهي، نواز ليگ اميدوار ڪامياب ٿي ويو. تحريڪ انصاف طرفان اليڪشن ڪميشن مٿان نتيجا تبديل ڪرڻ جو الزام، مرڪزي اڳواڻ اسد قيصر چيو آهي ته ٻنهي تڪن تي پي ٽي آء اميدوارن کي 25,000 ووٽن جي برتري حاصل هئي، اليڪشن ڪميشن پاران ويب سائيٽ تي غلط نتيجا جاري ڪرڻ افسوسناڪ آهي، بهتر هو ته اليڪشن ڪرائڻ بدران نوٽيفڪيشن جاري ڪيو وڃي ها. ميئر ڪراچي پاران گرين لائيف جو مين ڪوريڊور 31 آڪٽوبر 2026 تائين کولڻ جو اعلان، مرتضيٰ وهاب چيو آهي ته گرين لائين جي تعمير سبب ماڻهن کي مشڪلاتون پيش آيون، ڪم مڪمل ٿيڻ بعد سهولت ملندي، ميئر ڪراچي ميڊيا سان ڳالهائيندي وڌيڪ چيو آهي ته منصوبو شروع ٿيڻ وقت ڪي ايم سي کي اعتماد ۾ نه ورتو ويو هو، هاڻي سمورن مسئلن کي حل ڪرڻ لاء گڏيل طور ڪم ڪيو پيو وڃي. بخشاپور ڀرسان راڪيٽ لانچر جو گولو ڌماڪي سان ڦاٽي پيو، چار نينگر مارجي ويا، ٻه زخمي، ڳوٺ دادو خان گولو ۾ گولو ڦاٽڻ سبب چار ڌنار نينگر ٿڏي تي مارجي ويا، مارجي ويلن ۾ 16 سالن جو دين محمد گولو، 14 سالن جو برڪت، 12 سالن جو ڪشاوت ۽ ڪالو گولو شامل آهن. وارهه ۾ تيز رفتار ڪار جي ٽڪر ۾ ٻه پورهيت فوت، لاش رکي ڌرڻو، لاڙڪاڻو روڊ تي حادثي ۾ ڊاٽسن ڊرائيور سڌير ٻرڙو ۽ پورهيت اشرف سولنگي موقعي تي ئي فوت، ڪار ڊرائيور فرار، واقعي خلاف وارث سراپا احتجاج. لاش رکي ڌرڻو، وارثن موجب پورهيت مزدا مان ڀاڄي لاهي رهيا هئا ته حادثو پيش آيو، حادثي جي ذميوار ڪار ڊرائيور کي گرفتار ڪري انصاف ڏياريو وڃي. شاگرد اڳواڻ غني امان چانڊيو ۽ سرمد ميراڻي خلاف ڪيس ختم ڪرائڻ وارين درخواستن تي فيصلو محفوظ، سنڌ هاء ڪورٽ ۾ داخل درخواستن تي ڌار ڌار ٻڌڻي، وڪيل جو چوڻ آهي ته غني امان ۽ سرمد ميراڻي مٿان بي بنياد ۽ ڪوڙا ڪيس داخل ڪيا ويا آهن.